السلام علیکم دوستو، میں محمد شیراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، ایں کھوہ تے آیا ودا، پہلے تے پیٹر خراب ہا، اوکوں اڄ بݨوائے می۔ واڑ تسا پیا، پروں مکئی تسی پئی، اوکوں اڄ پلینا پیا۔ تے واڑ دی خنکی ݙیکھو، ہک ݙوجھی واری ہݨ چݨویساں، ݙیکھو پھٹیاں چاتی پئے۔ ولا ایہو ݙوجھے تریجھے ݙیہاڑے ولا کرینا، ایکوں چݨوینا۔ تے اے کاں ٻیٹھن، میکوں انج چھتا کیتی پئن، اے ݙیکھو۔ اے کاں ٻیٹھے سویل دا پچھوں لڳا ہویا تے میکوں تے ٹمبی پئے۔ اوں ٻوہڑ تے ٻیٹھی ہے ماکھی۔ او ولا وینے جو ہن، او ٹمبینی ہے انہیں کوں، اے ولا ساکوں ٹمبی پئن۔ میکوں سجھ ݙیکھڑی اندر ٹھنگے پا ویندن، ولا گندے لڳدن انہیں دے۔ اے ݙیکھو دوستو، واڑ تے ٻہوں بڈا لیکن چس کائنی۔ اے ݙے پھٹیاں شٹیاں چاتی پئے، پروں ہݨ ولا چاچا میݙا پلینا کھڑے۔ تسا پیا ݙیکھو کیویں وٹا تھئی پئی زمین۔ اصل پیٹر خراب تھیا ودا تاں اوکوں ولا بݨوائے می۔ تے ہݨ ولا ایہو پلینا پیا۔ مکئی وی ٻہوں میݙی تسی پئی ہے۔ ہک دفعہ او جلے رہایا ہم تے پلایا ہم بس۔ او ہتھ جری کنے، ہتھ کنے وݙی تھی ڳئی ہے۔ ولا ہݨ پیا پلینا ݙوجھا او۔ ولا ایکوں ڈی اے پی مارے می، کھاد شاد وی ݙتم۔ ہݨ ڈی اے پی کھاد یعنی سٹے می، سپرے مارے ہم کیڑے آلی۔ تے اڳوں کرکٹ چھوہر کھیݙدے کھڑن۔ پروں مرچیں چجاڑ تھیا پئے، ٻکریاں چردیاں پئن، او تہاکوں ݙکھلینا۔ تے ولا اے ماحول ݙکھلینا، ٻہوں ٹھڈا ماحول ہے۔ تے ولا منگل دی ݙیہاڑ ہے۔ میرو کیویں وٹا تھی پئی زمین۔ ݙل پاتی پئی ہے، او ہی تو ایکوں پلینا پیا ہم۔ تے میں کہ ذرا ٻیلی ولاگ ہی بݨا گھناں۔ چھوہریں دا تہاکوں کرکٹ جو ݙکھلینا، میچ چلائی پئن۔ تے پروں ٻکریاں چردیاں پئن، اے ݙیکھو ماحول ݙیکھو۔ ٹھڈا یخ ماحول ہے، خوبصورت اتے جھڑ ہے۔ ایݙو نال کھجن ایندے اچ گھاہ وی ماشاءاللہ ٻہوں تھیا ہوا ہے واڑ اچ۔ ہفتہ تھی ڳیا کرینا کھڑاں، اتھاں کھوینا کھڑاں۔ مکئی وی رہی پیاں، کجھ مکئی ہونی، کجھ گھاہ ہونے، رلا تے ٹک ݙینا، شوق نال ولا کھندین۔ کھل، ݙالا، ٹکر، اٹا، او ٻرکا ݙینا، پچھے کھندین کھڑیاں۔ ولا ہݨ اے ݙیکھو، پروں اے آلے چھوہر کھڑن، کرکٹ کھیݙدے پئن۔ انہیں جو تہاکوں کرکٹ ݙکھلینا جو لاؤ۔ اے دوستو ݙیکھو، درب ٻہوں وݙے تھی ڳئن، ٻنا ہا تاں چھوٹا جیہا۔ ہݨ ݙیکھو، اے جیڑھے درب تھی ڳئن، ہݨ ݙسدے کائنی پئے، کئی کئی بلائیں ہوسن وچ۔ ایکوں ساڑن، بھا لاون، سپرے مارن۔ تے ایݙو نال سریاں وی راجھاں پئن، اوندے وچ پاݨی کھڑے تاں چھیول دھواں پیدا تھیا پئے۔ اے ݙیکھو، ایندے ذرا ہک پاݨی سکدا پئے تاں اے سریاں مک ڳئن، جیڑھو کہ ہݨ سریاں سریاں ہن۔ چاول اڄݨ کائنی چاتا، حالی ذرا کچا ہن۔ اے ݙیکھو، ہݨ ایں تہاکوں ݙکھا گھناں درب کتنا وݙے ہن۔ اتھوں میچ کھڑے کھیݙدن پچھوں۔ تے ذرا ہن بادشاہ اورے الیسن۔ نال نسے ڄلدے تہاکوں اتھوں کنے میچ ݙکھلینا۔ مندے شندے کڈھدن، بیماریاں ہن۔ اڳوں ولا مرچیں ڄلدوں، اتھاں ݙیہدوں کیویں مرچاں ہن تے کیا ہا۔ او ٻکریاں چرائی کھڑن، اتھوں جو تہاکوں ماحول ݙکھلینا۔ اے میݙا واڑ ہے تے اتھاں کے تماکو ہݨ چھوڑ ݙتے نے۔ اے دوستو ولا ٻیٹھن تاں اے چھوہر مندے کڈھدن۔ ہݨ ایں تہاکوں ٻکریں دو ڄلداں، اوڑے کوئی کائنی تے ولا مندے شندے کائنی۔ ہک چھوہر ودے، اپݨا چرینا ودے، ایݙے ڄلواں دے ولا کمینے مندے کڈھدن۔ فائدہ کائنی یار۔ اے ہݨ ݙیکھو وسائی تھیا پئے، ایندے گھاہ کرݨ میکوں ݙا نی آندا۔ نہ سریاں دا پتہ لڳدے نہ گھاہ دا۔ تھیا تے پئے۔ اے ݙیکھاں۔ کتنا گھاہ ہے، لیکن ݙسدا کائنی پیا۔ اے ہݨ گھاہ ہے، جیویں سری ہووے۔ اے ݙیکھو۔ چھوہر آکھے تاں نے تیکوں ݙا آندے گھاہ کرݨ، میں کہیا کائنا۔ میں کہیا پتہ ہی کائنی سری کیڑھی ہے تے گھاہ کیڑھا۔ میں کہیا واہ واہ۔ اے ݙے ایندا اڄاڑ تھیا پئے مرچیں دا، کپیاں پئن۔ تے اے ہݨ ٻکریاں چردیاں کھڑین۔ میں ڄاں اوݙے ٻئے پاسے واڑ اڄاڑ تھیا پیا، میں اݙیں گھن ڳیا۔ او با بھرا میݙا چرینا ودے، اݙیں میں ذرا ایݙیں کھوہ تے آیا ودا، پاݨی شاݨی لائم، پہلے پیٹر بݨوائے سے۔ او پاݨی پیوݨ ڳئی ودی شودی۔ تریہہ لڳی پئی ہے۔ اے دوستو ݙیکھو جا ہݨ، ٻکریاں چردیاں ودن، اے لیلا ہے۔ ٻہوں چنڳا ہے، ماشاءاللہ خوبصورت لیلا ہے، وچ ودیاں تھیاں چردیاں کھڑیاں، سکون نال کھڑیاں تھیاں۔ اے ݙو ولا ٹھڈا ماحول ہے، نال سریاں۔ اے پتہ نہیں کیوں نہیں پیا کھاندیاں، چھوہر تے کائنی ودے۔ ہکل ہمبل ݙیویں نا، ایݙے نہیں پیا وینا۔ پتہ نہیں کہ ݙیکھو اتوں کھادیاں کھڑیاں۔ چلو جی۔ اے ݙے دوستو، ایندا تھݨ ݙیکھو۔ کہ جتنا چچڑ ہن۔ اے ݙے ݙیکھو، ماری ونڄن شودی کوں۔ اے جتنا ہن چچڑ ہوندن جانور دے، انسان، جانور دے تھݨے تے، جیڑھا مالک ہے نا، ٻہوں انہیں دے اتے شودا عذاب روک ݙتی پئی انہیں کوں۔ بے زبان ہن جانور ہن شودے، انہیں کیدا پتہ ہے؟ پٹی تے پائے ہوسن شودیاں کوں۔ ایݙے والا رسا گھل کے نہیں ودی ہے۔ اے مال ٻہوں چنڳا کائنی، مالک خراب ہوسی۔ میݙیاں ٻکریاں ݙٹھے وے، ماشاءاللہ کیویں خوبصورت تے صاف ستھرے ہن۔ انہیں کوں دھو دھوال کرینا، انہیں دی کتنا خدمت کرینا، ولا چار ونکی انہیں کوں گھا ݙینا کھڑا۔ لیکن ولا وی جیڑھے انہیں دے لیلے ہن تاں او کھڑدے نہیں پئے میݙے کنے، پتہ نہیں کیوں۔ جیویں لوک ٻنے دے ایویں لیلے نکھتے آندے ہن یکدم، اوں کائنی۔ عذاب ہے، ہݨ ریڑھا آندا پئے، دھکا لئی پن ترائے ڄݨے۔ اے لوک کرکٹ کھیݙدے پئن، اے دھپ نکلدی آندی ہے یار۔ میں ہݨ ڄلداں، انہیں واڑ کوں پاݨی ݙینداں، او چوکھا تھیا ودے چریاں۔ اے ݙیکھو۔ دوستو، چاچا میݙا ݙیہدا تے پئے واڑ کوں، لیکن ولا آئی ڄل ݙیکھاں پاݨی چوکھا تھیا ودے، وٹائی کھڑا ہوسی۔ میں جے نہ وٹائی کھڑا ہوسی، ایݙو رڑدا پیا ہوسی پاݨی شاݨی، ایݙو ایݙو ݙیکھ گھنساں۔ تے ہݨ دھپ نکل آئی ہے ٻہوں کافی۔ پٹینی پئی ہے۔ اوں گرمیاں جیویں پہلے ہن، سخت موسم ہا، اوں کائنی، ہݨ کو صاف ہے۔ ایں کھجی کوں میں تھݙ ڳیا ہم، اے کھڑی ہے، میݙی کھجی ہے۔ ایکوں تھݙ ڳیا، اپݨا ٻہارے جیڑھے ہن، چا گھدے میں چھݨیاں ہی، تے اولا جیڑھے کچے کچے گندوڑے ہن، ٻور او وی کھوا ڳیا ٻکریاں کوں۔ ہݨ دوستو، ڄلدے ہیں کل آلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔